appris à connaître cette race. Ou tu as des aveux tout de suite, ou tu ne les auras jamais. البحر هو البحر أما. شفت يا وليدي، الحالة ما راهيش تعجب هاد الايام. لازم نكونوا في مستوى المسؤولية ونتحلاو بروح التضحية. يا جماعة، راه شرف كبير لنا على أن القيادة تكلفنا بمثل هذه العمليات، وعلى هذا لازم نوفرها كل الإمكانيات المادية والبشرية باش تنجح العملية. رانا مستعدين سي زبير. هاد العملية لازمها رجال معانا و matériel. هذا الشيء فكرنا فيه موجود، وعلى هذا موت يا وجهك. ما عندي ما درت يا خالتي، كي ما نعاونوش بعضنا شكون اللي بينا. هذا آخر اتصال بيني وبينك. وما نحب إلا البحرية، أنا يا بحري والوطن عزيز عليا، أنا يا بحري وما نحب إلا البحرية. شوف فيك ماكش مليح، واش كاين؟ Soit à des essais nucléaires, soit à la fabrication d'armes chimiques. فرنسا ما بقالهاش طول، نادوا لها الرجال. Moi, je ne chercherai pas plus loin. Je dirais que ce sont les gens du village qui ont fait le coup. Ils sont tous complices. Faut faire attention. Restez vigilants. Pas non plus. Ne la touche pas. Oh. صحيت، والخطة تبقى هي الخطة. قريبا على التلفزيون الجزائري. عزيز.